تڑپ تڑپ کے زمین تے ڈھاندن تے مروین دن تے فضا وین کر کے دی علی دی دھی جلدی آ پھر آدھا موجزہ ویک اور رومن والے عزادار ہو جدو میری سین نے آ کے دٹھے پرندیاں نو مردہ پرندیاں نو مردہ دٹھے منہ پھر گیا کربلا والے پاسے اتر نی زہرا دی دھی بی بی آدھی اکبر دا بابا ਆਏ
سجاد ابا اپنے موڑے تو رہائیے اما لے پھراوا موئی نو کفن پوا ہن تک میں تکلیف نہیں دتی ہن منت کردا میں سوال کرنا ہے ہاتھ دے اشارے نال ہر بندہ جواب دے وے مرن والا امیر ہوے بھاوے غریب ہوے جنازہ کتنے بندے چاہندے سارے یار کم از کم چار بندے چاہندے سجاد کدی سجے ویندا ہے کدی کھبے ویندا ہے کربلا در منہ کر کے سیادہ دے بیمار تے اوکھی بن گئی ہے میدا اکبر وی رونے مرحبا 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 دعا کرنا سید بیمار تے اوکھی بن گئی ہے میدا اکبر وی رونے آوے ہاں رو کے سیادہ دے تیرے پالن والی مار گئی ہائے غریبی ہائے غریبی ہائے غریبی میں بسم اللہ کرا اے دستور ہے ماں مر جائے نا پھرا سارے تو پہلے دوسرے پھرا نو اطلاع دے لے رومن والے عزادارو شام دا جنگل ہے کہ پاس میں رہے بے وارث نہیں میں محمد و تواضع علیہ حسن امیرہ میں کربلا دا غریبہ میری سین دا میت تڑپے آئے رو کے آدھی سجاد سارے آئے نو میرا غالی نہیں آیا غالی مٹی تے جھڑے آئے رو کے آدھے نہیں واس چلے آ تیرے نو کردا تے شفیر دی چپ میں نو کھا گئی رئیے چاد رامنگ دی شامیہ اللہ عظیم پرسا عظیم بارگاہج قبول فرما